کہ جیڑھے او مہر گھن تے ڳئے اتھوں، ہوں مہر دے اتے ہوں 32 کروڑ روپے کیتے۔ ہک آپ وکے، نال ماں کوں ویچے۔ جیڑھا بندہ اپݨی ماں دا سودا کر سڳدے، او تہاݙا سودا کرݨ دے وچ کتنا اوں دیر لڳسی؟ سیاستدان لکھیا کھڑا ہوندے، نہ بکنے والا، نہ جھکنے والا۔ آیا او اے لکھ سڳدے؟ جواب ݙیو یار۔ تے عدالت تہاݙے منہ توں تے مہر لا ݙتی ہے کہ تساں وک ڳئے وے۔ سردار صاحب، تساں 2010 اچ سٹیٹ منسٹر بݨے ہاوے۔ میݙے اتے تساں جیڑھا وی الزام لائے، ݙیکھو، او 2010 دی ڳالھ ہے، اڄ 2022 تھی ڳئی ہے۔ میں کݙیں ذاتیات دی سیاست نہیں کیتی۔ میں لوگوں کوں اپݨا ایجنڈا پیش کرینا۔ اور اللہ اپݨے حبیب دے صدقے، اعلیٰ حبیب دے صدقے، آل حبیب دے صدقے، اللہ تعالیٰ لوگوں دے دل دے وچ محبت پیدا کر ݙیندے، اللہ تعالیٰ میکوں کامیابی ݙیندے۔ تساں میکوں مجبور کیتے اپݨی اوں تقریر دی وجہ نال کہ میں 32 کروڑ روپے گھدے۔ او تاں میں حلف ݙے ݙتے وے۔ اگر تساں مسلمان ہو تاں اعتماد کرو۔ اور باقی رہیا میری ذات، میں حسبی نسبی سید ہاں۔ اور آپ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل وچوں ہاں۔ اے تساں بہتر فیصلہ کر سڳدے ہو کہ میں غلط قرآن شریف چاتا ہوسی یا ٹھیک قرآن شریف چاتا ہوسی۔ تساں میکوں حلفاً کہیں وی جلسے تے اے ڳالھ ݙسائے، جݙݨ تساں سٹیٹ منسٹر فوڈ سیکیورٹی بݨے ہاوے، تساں جیڑھی 5 لکھ بوری کھاد منگوائی ہئی، اور نہیں، چھوڑو، بہت ساری چیزاں نا۔ اگر او نہ ݙیسن تاں ول میں ہک ہک تفصیل ݙسا ݙیساں۔ میکوں تاں اے وی پتہ ہے کہ او کمیشن کتنے لوگیں وچ تقسیم تھیا ہا، کیڑھی کیڑھی پارٹی دی قیادت ہے، کتھاں کتھاں تقسیم تھیا ہا۔ تساں اے ݙساؤ، تساں 6 توں 8 کروڑ دے درمیان کمیشن نہ کیتا ہووے؟ غریبیں دے خون پسینے دی جیڑھی کھاد ہئی، اونکوں سبسڈائز کرݨ دی بجائے 5 لکھ بوری تساں ویچ ݙتی ہئی، جیڑھی ٻاہروں ٻاہروں آئی ہئی۔ اور اوندی کمائی نال، میں تہاکوں ہک ٻیا وی ثبوت ݙینداں، اوندی کمائی نال تساں ݙیکھ گھنو ہے، 2010 اور 12 دے درمیان 7 کروڑ روپے دا لاہور گھر گھدا ہے۔ میں تے اے ڳالھ کݙیں نہیں کیتی، کیونکہ تساں 32 کروڑ روپے والی ڳالھ کیتی ہے، تے تساں حلفاً اے ڳالھ ݙسائے۔ اور لوگو، میں تہاکوں تاریخ کڈھوا تے ݙسیساں، انہیں او گھر کݙݨ گھدا ہا، اور او کمیشن، اگر اے نہ ݙیسن حلفاً، تے میں ݙسیساں او کمیشن کیویں کیویں تھیا اور کیڑھے کیڑھے لوگیں وچ تقسیم تھیا۔